بلوچستان ءِ دمگ تربت ءَ جمعیت علماء اسلام ضلع کیچ ءِ معاون مولانا خالد اللہ، مولانا جاوید نعمانی، مولانا عبدالحفیظ مینگل ءُ ضلعی ربالکار مولانا عبدالباسط فیضی ءَ وتی پارٹی کارگس ءَ پریس کانفرنس کتگ ءُ گوشتگ، گرماگ ءِ ماہ ءَ لین ءِ لوڈ شیڈنگ سرجمیں ملک ءَ برجاہ اِنت، بلے تربت ءَ ہوار مکران ءَ لین ءِ لوڈ شیڈنگ ظلم ءُ زوراکی ءُ حاکمانی نادلگوشی ءِ سوب ءَ مہلوک جنجال اَنت، پرچا کہ مکران ڈویژن ءَ ایران لین دیگ ءَ اِنت۔ ایشی ءِ باوجود ملک آباد تربت ءَ ہوار مکران ڈویژن ءَ لین ءِ وولٹیج کم اِنت ءُ شپ ءُ روچ فیڈراں لوڈ شیڈنگ بوگ ءَ اِنت۔ جے یو آئی ءِ راہشون ءَ گوشتگ کہ تربت ءَ انوں دزی ءُ ڈنگی ءُ مہلوکانی موبائل ءُ زرانی پلگ عام بوتگ۔ لہتیں روچ ءَ پیسر تربت ءَ کارچ جنوکیں مردم یلہ اَنت، بلے تربت پولیس مہلوک ءِ جان ءُ مال ءِ رکھینگ ءَ بے سوب بوتگ۔ آہاں گوشتگ کہ لس مہلوک ءِ بنکی جیڑہانی گیش ءُ گیوار ءِ واستہ سیاسی گل زہرشانی ءُ مچی برجم بہ دار اَنت۔